دھلیاں ہوندین او زباناں جیڑھیاں علی علی کریندے، نبی نبی کریندے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، جیڑھے نہیں ڳئے، جھولی چا کے دعا ہے، مالک اسے سال کربلا اور شام دا زوار بݨاوے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، میݙی گواہی ݙیسو میں کہ اوندے نور دا جلوہ کیا ہوسی جیندے شہر دی خاک شفا ݙیوے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اوندے نور دا جلوہ کیا ہوسی جیندے شہر دی خاک شفا ݙیوے۔ ٻیا مومن مست موالی کوں ادراک دا خالق کیا ݙیوے، عمران دا پتر ولا ݙیوے، اوندے پتر دا پتر عزا ݙیوے۔ سبحان اللہ۔ نوکر سیاݨے بھی ہوندن، نوکر کملے بھی ہوندن۔ جیڑھے ٻاہروں کملے ہوون، اندروں سیاݨے ہوندن۔ میں کہ ادراک سیاݨے نوکراں دی، ادراک سیاݨے نوکراں دی، کیویں ڄاݨ سنڄاݨ سنبھال کرے، جیندا کملا رملا ایں گھر دا جنت کوں کھیݙ بݨا ݙیوے۔ آہا، زندہ باد، زندہ باد۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، سارے مولا دے حبدار ہو، سارے ماتمی ٻیٹھے ہو، تے میں ماتمی دی مرشد زادہ شان ݙسݨا چاہناں۔ جیڑھے حاضر ٻیٹھے ہو، میں کہ میں پاک حسین دا ماتمی ہاں۔ میں پاک حسین دا ماتمی ہاں۔ اوئے میری طاقت کوں توں کیا ڄاݨے، میری اکھ دا پاݨی چاہوے تاں تیرے سینے وچ بھا لا ݙیوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھیاں ݙو سطراں واسطے اے مسدس میں شروع کیتی ہے نا، او ݙو میں سطراں تہاݙے جھولے تک منتقل کرݨا چاہناں۔ راہب آیا پاک محمد دے دربار اچ، پاک محمد فرمایا، تیرے مقدر اچ اولاد لکھی نہیں۔ جیڑھا حاضر بندہ ٻیٹھے نا، اس واسطے ݙو سطراں سائیں تہاݙے جھولے تک پہنچاوݨیاں۔ تیرے مقدر اچ اولاد لکھی نہیں۔ راہب ایویں روندا ہویا ٹرے، دروازے تے کھڑے جناب سلیمان۔ میں کہ سلیمان تاں پہلے ہسیا ہے، سلیمان تاں پہلے ہسیا ہے، وت ونڄ راہب کوں ݙسیا ہے، ست ستر 700 کوئی شے نہیں، شبیر اگر فرما ݙیوے۔ آہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آؤ جی۔ میں جناب کوں بڑا پیارا تے بڑا مٹھا تے بڑا سریلا جیہاں میں قصیدہ پڑھوں ہاں۔ جیڑھا ہتھ ٻدھی ٻیٹھے نا، ایویں کھولو چا۔ ہاں، تہاݙی زندگی ہووے۔ ہر بندے کول میں انشاءاللہ علی علی کروا ݙیواں، نبی نبی کروا ݙیواں، کیونکہ ہک دا لکھ ہے، رمضان دا مہینہ ہے۔ تو حاضر ہو، میں قصیدہ پڑھݨا چاہناں علماں والے سرکار دا، جیندی چھت دے اتے غازی عباس دا علم ہے نا۔ میں کہ لجپال دے خط کھڑا چمدا ہاں، لڳدا ہے وت وت کھڑا چمدا ہاں، چماں علم دا پنجہ انج لڳدا ہے، عباس دے ہتھ کھڑا چمدا ہاں۔ زندہ باد، زندہ باد۔ سارے ٻولے، عابد جی۔ تہاݙی زندگی ہے۔ بی بی سیدہ پاک محمد دی دھی مصلے تے ٻہہ کے تہجد دے ٹائم ایویں ہتھ بلند کیتے تے جیڑھی بی بی پاک نے منگی ہے دعا، اگر ایویں تھوڑی جئی میݙے نال ہوں ہاں کرو چا تے ایویں رل پوو تاں او دعا تہاکوں سݨاواں چا۔ بی بی سیدہ مصلے تے ٻہہ کے تہجد دے ٹائم ایویں ہتھ بلند کیتے تے جیڑھی بی بی پاک نے ڳل کیتے، بی بی فریند پئی ہے۔ ہو میکوں پتر حسین دے کیتے۔ ایویں تھوڑا جیہا مزاج۔ میکوں پتر حسین دے کیتے۔ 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 ہووݨ دا احساس چاہیدے، خاص چاہیدے، میکوں عباس چاہیدے، خاص چاہیدے۔ آہا۔ سلام ہے، سلام ہے، ہتھ کوں سلام۔ ہتھ بلند ٻولو، حیدری۔ میکوں عباس چاہیدے، خاص چاہیدے، میکوں عباس چاہیدے۔ او جیڑھے حیران ہو ڳئے ہو، بی بی سیدہ پئی فرمیندے۔ عباس چاہیدے، خاص چاہیدے، میکوں عباس چاہیدے۔ ہتھ بلند حیدری۔ مہربانی، مہربانی، بہت مہربانی۔ ہݨ تاں نیاز ہی آ ڳئی ہے۔ کوئی ٻیا ݙیوے تاں منع بالکل کونی ہوئے۔ تہاݙی زندگی ہوئے، سطر پڑھݨی نہیں، میں تہاݙے دلاں تے نقش کرݨا چاہناں۔ تہاݙی زندگی۔ بی بی سیدہ نے جیڑھی پہلی دعا منگی، میں ہتھ بلند کیتے تے بی بی پاک نے ڳل کیڑھی کیتی ہے، میں اوندے کیتے خالق پیغام رکھ ݙتا ہے، آوݨ توں پہلے اوندا میں نام رکھ ݙتا ہے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہاں۔ پیغام رکھ ݙتا ہے، آوݨ توں پہلے اوندا میں نام رکھ ݙتا ہے۔ 14 چن جس نوں چن آکھے، جڳ چن ایسا قدر شناس چاہیدے۔ تہاݙی زندگی ہووے، سمجھ آندی پئی ہے تہاکوں؟ ہاں؟ آواز زیادہ ہے۔ تہاݙی زندگی ہووے، تاں نعرہ پی ڳئے وے، سمجھ تہاکوں نہیں آئی۔ تہاݙی زندگی ہووے، 70 پی ڳئے وے۔ تہاݙی زندگی ہووے، لالا ساؤنڈ والا، زندگی ہووے، تھوڑی جہیں ایکو گھٹا چویں، بے معلوم، تھوڑی جہیں۔ تہاݙی زندگی ہووے، ہݨ سمجھ آندی پئی ہے؟ کمال جی سطر تہاݙے جھولے تک منتقل کرݨا چاہنا۔ پہلا ذاکر جیڑھا آہدے پیا آواز گھٹا۔ ہاں، تیݙی زندگی ہووے۔ عابد کول سݨا وے۔ میں کہ پہلا ذاکر جیڑھا آہدے آواز گھٹا۔ تہاݙی زندگی ہووے، چلو گھٹا ݙے۔ عابد خاطر آواز گھٹا ݙے۔ کمال جی سطر تہاݙے جھولے تک منتقل کرݨا چاہنا۔ بی بی پاک نے میں ہتھ بلند کیتا، بی بی پاک نے ݙوجھی دعا کیڑھی منگی ہے؟ اوندے روپ نال ہووے میݙے ویہڑے وچ اجالا، مشہور دو جہاں تے ہووے او علم والا۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ وچ اجالا، مشہور دو میکوں اپݨیاں دھیاں کیتے، اے ہتھ جوڑی کھڑا، ڈھک، میاں دھیاں کیتے، میکوں اپݨیاں دھیاں زندگی دی آس چاہیدی۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا غازی عباس دا علم چاوݨا، لاوݨا، چمݨا عبادت سمجھدے نا، میں اوندے واسطے ذاکر وحید عباس جاڳ سطر پڑھوئے۔ اے سطر پڑھ کے جناب دے چہرے نہیں ݙیکھݨے، ہتھ ویکھݨے جو کیڑھا کیڑھا ہتھ بلند پیا تھیندے۔ جیڑھا علم آلے دا صدقہ کھاندے، او میں سطر تہاݙے جھولے تک منتقل کرݨا چاہنا۔ سچ ہک پاسے میں کہے ہر جھنڈے کولوں ودھ کے اوندا نشان، اوندا نام ݙو جہاں تے ساݙی پہچان ہووے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ جگ۔ اوندا نام ݙو جہاں تے ساݙی پہچان ہووے۔ میݙا مطلب ہے جو میکوں، میݙا مطلب ہے جو میکوں پنجتن دا عکاس چاہیدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙی زندگی ہووے، کمال دے ٻول پئے ہو۔ انتہائی واجب الاحترام ممبر پاک تے تشریف فرما ہے۔ اگر اجازت ہو تاں ہک سطر میں ٻئی پڑھواں۔ قصیدہ ہور پڑھ لیواں نا۔ ہک بلند آواز نال صلوات پڑھو۔ ذکر علی کوں پڑھو نا۔ بھئی مالک شامل ہے، شامل تھیو، باجماعت صلوات پڑھو۔ قصیدہ میں امام حسین بادشاہ دی شان دا پڑھداں۔ ایویں جلدی جلدی سݨ گھنسو۔ ہوئے ساݙا دل حسین دا ہے، ساݙا دم حسین دا ہے، ساݙا دل حسین دا ہے، ساݙا دم حسین دا ہے، ساݙا دل حسین دا ہے۔ لالا۔ جیڑھے حسینی ٻیٹھے، سچ۔ ساݙا دل حسین دا ہے، ساݙا دم حسین دا ہے۔ ہر غم توں جو بچیندا ہے، ہر غم توں جو بچیندا ہے، او غم حسین دا۔ ہتھ سارے ٻولو، لبیک یا حسین، لبیک یا، لبیک یا۔ ہتھ ٻولو، حیدری۔ ساݙا دم حسین دا ہے۔ ہتھ بلند ٻولو، حیدری۔ ایݙو 3 شعبان دی رات امام حسین بادشاہ دی آمد ہئی۔ پتر عیسیٰ حسین دے جھولے دے نال پر مس کیتے، پر ملے تے ہویا کیا ہے؟ پتر وی پچھیے تیکوں پر کئیں ݙتے؟ پتر سدوجے وی پچھیے تیکوں پر کئیں ݙتے؟ پتر جواب ݙیندا ہے، اے کرم حسین دا۔ زندہ باد، زندہ باد۔ تہاݙی زندگی ہووے۔ کون حسین؟ کیݙی وݙی عزت دا مالک ہے حسین۔ کیݙے وݙے رتبے دا مالک۔ کمال دی سطر توں ڈھولے تک منتقل کرݨا چاہنا۔ ساݙے کل پاسے میں کہے کتنے آ کے فنار تھی۔ اے ہتھ جوڑی کر سچ۔ اڄ وی پیا لہراندا پرچم حسین۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ تہاݙی زندگی ہووے۔ تہاݙی زندگی ہووے۔ جیڑھی سطر واسطے اے میں قصیدہ شروع کیتا ہے، ایں سطر تے کوئی گونگا گھنا گونگا اوہی علی علی کرے۔ ایݙی وݙی سطر میں تہاݙے حوالے پیا کرینا، جیڑھا امام حسین بادشاہ دا صدقہ کھاندا ہے۔ سچ والی ڳل پاسے میں کہے مور ساݙے وس دی ڳل نہیں۔ مرسل وی آکھدے ڳئے، ساݙے وس دی ڳل نہیں۔ بس دل کوں بچاوݨ اے کم حسین۔ تہاݙی زندگی ہووے، مولا تہاکوں سلامت رکھے۔ ہک بلند آواز نال صلوات پڑھو۔ مالک شامل، شامل تھیو، باجماعت صلوات پڑھو۔ عظیم عبادت، بلند صلوات پڑھو۔ ہک سطر بزرگاں دا، ہکو بہن طالب علم۔ تساں میݙے حق دعا تے میں تہاݙے حق دعا۔ بزرگ ذاکر پڑھدے ہوندے، نبی دا ویر اے تے خیبر گیر اے، زمانہ ڄاݨے علی لجپال۔ آہا، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ تہاݙی زندگی، ہتھ بلند حیدری، نبی دا ویر۔ زمانہ ڄاݨے علی لجپال۔ کل مال نطق قرآن، علی دی ملدی نہ کوئی مثال۔ ہو توں گھر وچ ٹرݨا ہائیو سکھ کر، ہک آسی عالی دور، ہائے ہو سڳدا ہے، ہو اوں دور دے وچ تیکوں امت لا لیندی۔ صدقے بابا، صدقے بابا، صدقے بابا، صدقے بابا۔ الحمدللہ، الحمدللہ۔ ہائے ہو سڳدا ہے، ہو اوں دور دے وچ تیکوں امت لا لیندی۔ ہائے، ہائے کیتی کر۔ سبحان اللہ، ہائے قبول ہو۔ ہائے سئیݨ آکھیا، ہو میں کیوں ٹرساں، میرے ویر نہیں کوئی تھوڑے، جئیں بھیݨ دے ویر 18 ہوون اوکوں ٹرݨ دی کے۔ صدقے بابا، صدقے بابا نوکر ہاں۔ الحمدللہ۔ او جئیں بھیݨ دے ویر، جئیں بھیݨ دے ویر، او 18 ہوون اوکوں ٹرݨ دی کے۔ مولا ہائے قبول فرماوے۔ جݙاں علی بادشاہ کہ میݙی دھی توں گھر ہی ٹرݨا سکھیا کر۔ بی بی رڄ لولی ہے، بابا میݙے 18 بھرا ہن، میں کیوں ٹرساں؟ جیݙا بہادر علی آ، ترے دفعہ ٻیٹھئیے تے اٹھئیے، رلے تے رو کے آہدے، او ہلی آر زمال، او بھراواں دے آ ویندی ہل تنہایا، آشا تے وقت او زوال ویندے لو ہل چن روزہ۔ صدقے بابا، صدقے بابا، صدقے بابا، ہائے قبول، کھڑ بے کر۔ الحمدللہ۔ بڑا رو ٻیٹھے، اتھاں ہکو ویݨ کرے نا۔ وسدے ویلے دا شہادت آخری ذاکر دا حق ہے۔ میں اتھاں ہی وسدے ویلے دا ہکو ویݨ کرے نا۔ ہائے۔ صدقے بابا، صدقے بابا، صدقے بابا۔ ویرݨ رو کے آہدے جیندا علماں جیہاں بھرا ہئی، اوکوں ٹرݨ دی کیڑھی لوڑ ہے؟ الحمدللہ۔ او ہلی آر زمال، او بھراواں دے آ ویندی ہل تنہایا، آشا تے وقت او زوال ویندے لو ہل چن روزہ۔ صدقے۔ او جیڑھی عورت تیکوں او درخواستاں لے کے او تیݙی کرݨ زیارت آئیاں، اوہے عورتاں تیکوں ہائے او پتھر مریسن تیݙے نال حسین بھر۔ صدقے بابا، کھڑ بھائی۔ صدقے بابا، صدقے بابا، الحمدللہ، الحمدللہ۔ اتھاں ہی ویݨ مہر والا کرے نا۔ کوفے دے وچ علی بادشاہ دی شئی۔ او بی بی بابے دی شئی ݙیکھݨ ٹر پئی، جیندے قرآن دے ورقے فضہ تبدیل کریندی ہے۔ روݨ تیݙے وس دی بات ہی نہیں، لیکن ہائے تیݙے وس اچ ہے۔ اتنی ہائے کریں جو نال والا مومن تیݙی ہائے دا گواہ بݨ ونڄے۔ روݨ والے عزادارو، محمل تے ہوئی سوار، محمد حنفیہ پتھراں دی جھولی بھری ہے۔ پرندے نوں مار کے آہدا ودے، پرندے اڄ پروازاں بند کر ݙیو، اڄ او ٻاہر پئی آندی ہے جیندا سورج حیا کریندا ہا۔ بڑا لمبا مضمون، اتھائیں ویݨ کرے نا۔ آݨ پہنچی کوفے، محمل دی مہار نپی ہوئی ہے علماں والے۔ محمل اچ آئی میری سیݨ، علی بادشاہ دا ویݨ بلند ہوئے، ہائے غریبی۔ بی بی محمل اچ رنی ہے، بابا کݙہیں نہ روویں، کئیں روائی؟ آہدی عالیہ دھی، اڄ بابا سوالی ہے۔ فرمایا، کائنات کوں رزق ونڈاوݨ والا میݙے کول کیا منگݨا چاہنا ہے؟ علی بادشاہ رڄ رنے، میری دھی اڄ ہن بازار بند۔ پکھی نوں جرات نہیں جو تیݙے محمل توں پر مارے۔ بھرا تیݙے موجود ہن۔ اڄ بابا سوالی ہے، ہک بابے تے منت لا۔ فرمایا، کیڑھی؟ اے ایویں محمل دا بݨا ہویا پردہ۔ علی بادشاہ رڄ رنے تے رو کے پیا آہدے، پردہ ہٹا چا، اڄ دی ݙینہوار اے۔ اے ݙیکھ علی آ کوفہ بازار۔ ماتم، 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 ماتم۔ ہائے۔ صدقے، صدقے، نوکر باب۔ دا ڈھانچہ اڄ۔ صدقے۔ علی بادشاہ رڄ رلے، میری دھی، جیڑھا سامݨے آلا بازار پئی ݙیہدی اے، کوفے دا صدر بازار اے، جیڑھی سامݨے آلی ڳلی پئی ݙیہدی اے، سدھی دربار ویندی اے۔ بابے دی ڳل یاد رکھیں، رش دی وجہ توں لوک لکھڑیندے، لوک بازار اچ دھیاں نہیں اڑے۔ ہتھ، ہائے، کھڑ ڳا۔ صدقے بابا، صدقے بابا، صدقے بابا، رش دی وجہ توں لوک، ہاں، صدقے۔ ہائے، ہائے، کت ڳل۔ صدقے۔ اصل علی بادشاہ رڄ رلے، میری دھی، انہاں ڳلیاں دے وچ قیدی اڑیندے، چھتاں تے چڑھ کے پتھر مریندے۔ ہائے۔ نہیں بھائی، کھڑ بھائی۔ صدقے بابا، نہیں بھائی، نہیں بھائی۔ انج نہیں۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، اس ویلے علی بادشاہ رڄ رلے، المال مامل دی مہار چھوڑ ݙیو، سارے گھر ول ونڄو، میں دھی نال وکھری ڳل کرݨی ہے۔ جݙاں سارے ہاشمی جوان گھر ول ڳئے، علی بادشاہ مامل دی مہار چائی اے، رلے تے رو کے پیا آہدے، لہے آپ اتوں مامل توں غازی آپ توں سوائے سکھ آلیاں ٹراں مت ہائے لہے آپ۔ اللہ، اللہ۔